السلام علیکم دوستو، میں ہاں محمد اظہر تے تساں ݙیہدے پیو یوٹیوب چینل اظہر ولاگ۔ تے اے جیڑھی ویڈیو بݨاوݨ دا مقصد ہوندے، ویڈیو بݨیندے بندہ ہݨ جینے تاں کائنی بݨیندا، ٹھیک ہے، تہاݙے واسطے بݨیندا نا، انسان ݙیہدن نا، تاں اوہو وی یار بندہ ویڈیو محنت کر تے بݨاوے تاں پوری ویڈیو بندہ نہ ݙیکھے تاں اڳلے کوں ݙکھ لڳدے یار۔ بڑی محنت نال ویڈیو بݨیندے ہیں۔ منو نہ منو، میں او انٹرویو والی ویڈیو، لوکیں دی منت کرݨی پوندی ہے تاں لوک اے بھی اڳوں انٹرویو ݙیندن، آہدن اساں کیمرے دے اڳوں نی آندے، تہاکوں پتہ ہے کوئی دیہات دا مسئلہ ہے، تاں واسطے لوک نی مطلب ہے کیمرے تے شو تھیندے۔ تاں میں ہک پہلے ویڈیو بڑی او اپلوڈ کیتی ہم، کل میں ویڈیو بݨایا، جیڑھا نا دلے ویڈیو توں بݨایا، جیلے گھر ڳیاں، ایہو مسئلہ ہے آئی فون دا تے سیمسنگ دا، بڑا ہی گندا مسئلہ ہے۔ جیلے میں گھر آیا نا، جیویں ݙٹھے میں تاں شو تھیندا کھڑا کول ڈاؤن۔ جیلے میں ݙٹھے میری تاں یار یکی محنت ختم تھی ڳئی۔ میں آکھیا یار اے کیا؟ تاں او اصل ڳالھ اے ہے کہ جیڑھا نا موبائل جیڑھے ویلے تھی ونڄے نا گرم دھپ تے، سیمسنگ ہووے بھاویں جیڑھا موبائل ہووے، اے ویوو اے ٻئے کائنی تھیندے۔ سیمسنگ تے آئی فون اگر کوئی بندہ چلیندا ہووے نا، اونکوں پتہ ہوسی۔ تے سیمسنگ اچھے آلا موبائل جیڑھا ہووے، تاں او جیلے گرم تھی ونڄے ݙینہہ تے، تاں او ویڈیو ڈیلیٹ کر ݙیندے جیڑھی کھڑی ہوندی ہے۔ تاں ایہو شکر ہے میری تمام میموری نہیں کٹی ڳئی، تاں او ویڈیو ڈیلیٹ تھئی ہے۔ تاں دوستو، مہربانی کیتی کرو، ویڈیو کوں پورا واچ کیتا کرو۔ تاں مہربانی کیتی کرو، تہاݙے کیتے ویڈیو بݨیندے، کہیں کیتے بݨیندے؟ تاں تساں نہ ݙیکھݨ والا کہ ٻیا ہووے تاں ول تہاݙی کیوں محنت کرے بندہ؟ تاں کہ جن ݙیکھݨ والے ہووے نا، تاں واچ کرݨ والے ہووے نا۔ تاں دوستو، مہربانی کیتی کرو یار، محنت تھیندی ہے ویڈیو بݨاوݨ تے۔ تاں اگر تساں بھرا سپورٹ کریسو تاں ساݙے دل کریسے ویڈیو بݨاوݨ تے۔ منو نہ منو نا، ساݙے کیتے 1000 بندہ ݙیکھ گھنے نا ہک ویڈیو کوں، 1000 بندہ، تاں بڑی خوشی تھیندی ہے دل کوں یار، ویڈیو 1000 بندے ݙٹھی ہے۔ تاں جیڑھے ویلے بندہ جیڑھی ویڈیو کوں محنت نال بݨاوے تے او ویڈیو لوک عوام پوری نہ ݙیکھے نا، ݙکھ لڳدے۔ تاں بھئی جیڑھے ہݨ تہاکوں کیا پتہ یار، تساں ٻیٹھے ہوئے نا، اساکوں ویڈیو بݨاوݨ دا مقصد کیا ہوندے، بھئی ویڈیو کیویں بݨدی ہے، تہاکوں پتہ ہووے تاں ول ہے۔ کوئی بھرا ہوسن جیڑھے یوٹیوبر ہوسن، انہاں کوں پتہ ہوسے تاں کیڑھی مشکل نال بندہ ویڈیو بݨیندے تے اپلوڈ کریندے۔ اڄ ہر شے مہنگائی ہے، تاں دوستو پیکج، اڄ پیکج ہی مہانگے نے ٻیا تے ٻیا۔ بندہ پیکج لیندے نا، اوہی مہانگے نے، پیکج لیندے بندہ ویڈیو اپلوڈ کریندے، تاں عوام رسپانس نہ ݙیوے تاں بس دل نہیں آہدا ویڈیو اپلوڈ کرݨ تے۔ تاں دوستو انشاءاللہ تاں امید کرنا تساں بھرا سپورٹ کریسو۔ تاں لڳے پئے ہیں انشاءاللہ۔ تاں کیویں آہدن نا، دنیا امید تے قائم ہے۔ تاں امید ہے اساں ویڈیو بݨیندے رہسوں، بھاویں کہیں نہ ݙیکھسے، ویڈیو بݨیندے رہسوں۔ میں ٻہوں میرے اپݨے علاقے دے چار پنج چھوہر ہن یوٹیوب چینل بݨائے ہن۔ تاں دوستو او ولا چھوڑ ڳئن۔ تاں میں نہیں چھوڑیا۔ میرا ݙوجھا چینل ہے گانے والا، تاں ہوں تے میرے صرف گانے آسن۔ میں ݙوجھا چینل بݨایا، میں کہ او خرچ لڳ ویندے، یا ہک گانے ہوون یا ول ہک جے تے ہک کنٹینٹ ہووے۔ تاں او میں او چینل ہے پیا میرا، اتھاں صرف سانگ وغیرہ تے ایویں کئی ویڈیو ہوندی ہے انٹرٹینمنٹ والی۔ تاں اتھاں جیڑھا نا ولاگ تے اے انٹرویو تے اے سارا کجھ ہوسی۔ تاں امید کرنا تہاکوں اے ویڈیو پسند آئی ہوسی۔ تاں اگر ویڈیو پسند آئی ساݙے چینل ضرور سبسکرائب کریسو۔ تے ول ملسوں انشاءاللہ نال نویں ویڈیو نال، تب تک کیتے اللہ حافظ۔ شکریہ۔